والصلاة والسلام على رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. قالت يا أيها الملأ أفتوني في أمري ما كنت قاطعة أمرا حتى تشهدون. قالوا نحن أولو قوة وأولو بأس شديد والأمر إليك فانظري ماذا تأمرين. قالت إن الملوك إذا دخلوا قرية أفسدوها وجعلوا أعزة أهلها أذلة وكذلك يفعلون. وإني مرسلة إليهم بهدية فناظرة بما يرجع المرسلون. فلما جاء سليمان قال أتمدونني بمال فما آتاني الله خير مما آتاكم. ہاں جی، بل أنتم بهديتكم تفرحون. ارجع إليهم فلنأتينهم بجنود لا قبل لهم بها ولنخرجنهم منها أذلة وهم صاغرون. قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين؟ قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لقوي أمين. قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. فلما رآه مستقرا عنده قال هذا من فضل ربي ليبلوني أأشكر أم أكفر. أأشكر أم أكفر؟ ومن شكر فإنما يشكر لنفسه، ومن كفر فإنما يشكر لنفسه، ومن كفر فإن ربي غني كريم. قال نكروا لها عرشها ننظر أتهتدي أم تكون من الذين لا يهتدون. فلما جاءت قيل أهكذا عرشك؟ قالت كأنه هو. وأوتينا العلم من قبلها وكنا مسلمين. وصدها ما كانت تعبد من دون الله إنها كانت من قوم كافرين. قيل لها ادخلي الصرح. فلما رأته حسبته لجة وكشفت عن ساقيها قال إنه صرح ممرد من قوارير. قالت رب إني ظلمت نفسي وأسلمت مع سليمان لله رب العالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راجے منگہیں بیل و بچ و برات و براہندگ، شاہی تبیں مات و گہار و شہبانکیں چک و اولاداں۔ سیدنا سلیمان علیہ السلام ءِ شرف نامہ بلقیس ءَ را سر بوت ہدہد ءِ ذریعہ ءَ۔ ونتے وتی دیوان ءِ خاص و عامیں تمام مردمانا گوشی دارائینت و پدا شور گپجان۔ ما كنت قاطعة أمرا حتى تشهدون، تاکہ شما یک شورے صلاحے مدئے، اے وقت ما ہچ نہ کن۔ آ شما دیست کہ شور و صلاحی دیوان ءِ مردماں گوشت کہ واجہ بی بی، یک گپے کہ مئیگیں، نحن أولو قوة وأولو بأس شديد۔ مارا زور ہم مان و بہ جنگ ورزیدیں مردم، ما زہم جن و ما بورتاچ و ما تنکہ بگوشے۔ بلے اختیار تئی، چے کہ تو شور دیئے، ما ہما وڑ کن۔ بلقیس آیان دیما گوشت کہ إن الملوك إذا دخلوا قرية، قانون یا دنیا ہے۔ اے بادشاہ کہ ارش کننت ملک و ڈن و ڈگاران و شہر و بازاران، وقتی کہ آ یک میتگے و ملکے پترنت، أفسدوها، ہر ویران کننت، روشن لپاشان کننت و روان، مانداران کننت و روان، سوچان کننت و روان، شہرا پروشنت و ویران کننت۔ وجعلوا أعزة أهلها أذلة، ہما مردم کہ شہر عزتیین و نامیین مردم بوتگاں، ہمایانا جہل جننت و ذلیل و رسوا کننت۔ ہمایانا کارنت وتی ہرانی، وتی ہسپانی زین و سنجانی برابر کنگا پرماینت۔ وتی حیوانانی کاہ و کدیم ہمایانا پرماینت۔